Fotoasî sunar. Keke reş mala. Min cade weke zîdiya. Weke çûteke reş mala. Ser bejnê de bin bejnê de dewalo dewalo dewalo. Ser bejnê de bin bejnê de dewalo dewalo dewalo. شباشا متازاوه مقبیل سب خاطرا چاوه بیکو زاوه یا متازاوه مقبیل سب خاطرا هر دو چاوه زاوه کیف و خوشی ها مالباتا زاوه یا متازاوه مقبیل سب خاطرا چاوه بیکو زاوه کیف و خوشی ها مالباتا زاوه. شباشا یا متازاوه مقبیل سب خاطرا فاطم. شباشا یا پیرگاه زاوه فاطم سب خاطرا چاوه بیکو زاوه یا حجی فاطمه سب خاطرا چاوه بیکو زاوه یا پیرگاه زاوه حجی فاطمه سب خاطرا بیکو زاوه یا حجی فاطمه سب خاطرا بیکو زاوه. هر دو کس یه دد رشد و شارتینن البرچاوه. هر دو کس یه دد رشد و شارتینن البرچاوه. سر بجنه ده بن بجنه ده دوالا دوالا دوالو. سر بجنه ده بن بجنه ده دوالا دوالا دوالو. شباشا بابا زاوه سب خاطرا رمضان حجی محمد سب خاطرا جشخان آینسیه سرگوبند یا مامور رمضان. شباشا بابا زاوه سب خاطرا هر دو چاوه مامور رمضان و سرگوبندیاوی سب خاطرا هر دو چاوه عبدالله اسخان جماعت آوا سد سرا سد چاوه بجی بابا زاوه. شباشا بابا زاوه سب خاطرا اکرم اسخان گوبنداوی را بابا زاوه به خاطر اکرم اسخان یا ماما زاوه جلادین سب خاطرا رمضان و عبدالله اسخان سب خاطرا خالق خورشید و گوبنداورا سب خاطرا رمضان سب خاطرا خوشکاخا مقبیلا سب خاطرا کرم گوبنداورا. شباشا بابا زاوه به خاطر عرفات گوبند عرفات. شباشا جلادین سب خاطرا کنان قراتایی یا جلادین هم به خاطر میوان سربیه کنان قراتایی خیراتناوی. شباشا یا مهدی جشخانه سب خاطرا چاوه بیکو زاوه مالا قاسم رامو. شباشا مهدی به خاطر چاوه بیکو زاوه گوبندوارا. شباشا بابا زاوه به خاطر سلامته یا بابا زاوه به خاطر سلامت سلامت محمد. شباشا یا نزاهت الچی سب خاطرا چاوه بیکو زاوه همی میوانا یا نزاهت الچی سب خاطرا چاوه بیکو زاوه میوانا نزاهت الچی به خاطر بیکو زاوه میوانا هر آقای آقای باب زاوه آقای یالا. ها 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 ها. هر آقا یا آقا یا باب زاوه آقا یا برا خوش نوا که نبه بشی دوات خالی بسی. تفکر سر منانا باب زاوه آقا یا. شباشا کلان گیزل به خاطر خیرات این گیزل گیزلر لوجستیکه با به خاطر آزاد یاشارا یعقوب شباشا کرد. ولا سرك فندي. Her ağa ya ağa ya babeza ve ağa ya. Tüfekine sermehnana babeza ve ağa ya. Şabaşa ya menderes güzel bu xatıre evina dile xav güven dawe. Şabaşa ya Nasır Güzel Sefhatro Ramazan Hacı Muhammed Aliyes. Şabaşa Nasır Güzel Sefhatro Mamur Ramazan Güven Davira Aşira Tayo Ses Sera Ses Çavara. Hola hola. Ya menderes güzel bu xatıre delala dile xav. Ha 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 ha. Asıl ekva tüfek içine, asıl ekva tüfek içine. أو مالا قسم الرمونة أصل إخوة اتفاق تشينا. هولا هولا. هر آقا يا آقا يا بابزا به آقا يا. شباشا يا سلعدين güzel bu خاطره يا سلعدين güzel bu خاطره. شباشا ناصر güzel سفاترا چاوه بیکوزاوه میوانا. یا ناصر güzel bu خاطره بیکوزاوه میوانا. یا ناصر güzel bu خاطره سر گوبنده حتی بنده گوبنده بشی ناصر güzel. یا توران güzel bu خاطره bu خاطره امام خوا حکیم و امام خوا جلالدین. هولا بشی. یا سلعدین güzel bu خاطره Ramazan Cüzkun. شباشا یا زماما زاوه رحیمه سبقت را چاوه بیکوزاوه میوانا. یا رحیمه سبقت را بیکوزاوه. یا رحیمه سبقت را چاوه بیکوزاوه میوانا. یا رحیمه 500 میلیون سبقت را ناصر گیزل سبقت را ناصر رحیمه بخاطر ناصر. هر بابو چگم. شباشا یا یحیی جزخونه بخاطره بابا رمضان جزخون سرگوندیاوی. هولا بشی. یا یحیی جزخونه بخاطره بابا رمضان جزخون سرگوندیاوی. شباشا ناصر گیزل بخاطر برای خواه جلالدین سب خاطر حزنی و ایسه و به مالو قسمه رامو کیف و خوشی و حمی میوانا. بجی ناصر گیزل بجی. شباشا یا متازاوه بخاطر بیکوزاوه. یا متازاوه بخاطر بیکوزاوه. یا شباشا ناصر گیزل بخاطر رجب جشخون بجی ناصر گیزل. یا متازاوه آزیای بخاطر بیکوزاوه. اولا بجی. شباشا ناصر گیزل سب خاطر صبری گیزل سب خاطر عبدالرحمن گیزل. شباشا عبدالرحمن آیده بخاطر خالق رمضان گومن دایره. یا صبری گیزل بخاطر بیکوزاوه. ها ها ها. کنه هگ دانی و کنه هگ دانی هینار هینار هیناره محمد بگا کنه هگ دانی بشنا در شاخ و دیدانه. بشی سر گوبنده بشی مامو رمضان. یا جلالدین ابو خاطره ناصر. هولا بشی. ها ها ها. کنه هگ چگر کنه هگ چگر ناره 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 هی ناره محمد بگا کنه هگ چگر بشنا در شاخ دیلانه. هولا سرک منده. شباشا ابراهیم بخاطر خالق رمضان. ابراهیم بخاطر خالق رمضان گمانداوی. شباشا ادریس بخاطر خالق رمضان. یا ادریس بخاطر خالق رمضان. Ya Turan Güzel'e بخاطر Seyit Xan Güzel şirket müdürü. Ola bijî. Şabaşa. Nihat Güzel ser xatira Xêredîn Güzel û Güzeller Lojistikê. Ya Nihat Güzel bi xatirê Güzel Lojistikê ma min xwe Xêredîn. Ya Celadîn Güzel'e بخاطر Hacı Yahya û Selametê. Ola. Şabaşa baba zave ser xatira ji xala xwe Şerefnaz. Baba zave bi xatirê ji xala xwe Şerefnazê. Here baba here. Here silaha baba here. Şabaşa Xurşid aşama bu xatirê çave bî kuzave ya mamo Xurşîde bu xatirê çave bî kuzave mêvana ya Xurşid aşama ser xatira çave bî kuzave beşî mala xencan. Ejî. Ya Nasır'e بخاطر bî kuzave. Hola hola. بخاطر Şabaşa. Şabaşa Kenan Karatay ya. Ya Kenan Karatay 500 milyon ser xatira hunermend Hesen Silopi û ekîbayî piyanî Selîm. Şabaşa Kenan Karatay ser xatira hunermend Hesen Silopi û ekîbayî piyanî Selîm û cemaeta wî. Ser sera ser çavara. Hola çavraş. Arsu. Şabaşa Nihat Güzel ser xatira mama xwe Celadîn û zarokên wî. Nihat Güzel bi xatirê Celadîn û zarokên wî. Şabaşa ya Abdülkerimê Abdülcebarê Qêsima bi xatirê bî ku zavê mêvana. Ya Abdülkerimê Abdülcebarê Qêsim ser xatira bi timê boliya. Ya Abdülkerimê Abdülcebarê Qêsim ser xatira mala Qasmê Ramo. Keyf û xweşiya wa. Xirrîna kelaşkûfên wa. Çeke. Very hırvakar. Kene hege çeger, kene hege çeger. Hey nare, hey nare, hey nare. Muhammed bego kene hege çeger. Beşna kal şah dinane. Aba ağa gel merdani. Hey nare, hey nare, hey nare. Çaba ağa mer merdani. Beşna kal şah dinane. Şabaşa Ya güzel lojistik sab xatıra çave bî kuzave mevana. Ya güzel lojistik sab xatıra çave bî kuzave bitime mevana. Ya güzel lojistik sab xatıra çave bî kuzave mevana. Ya güzel lojistik sab xatıra aşira taya çave bî kuzave her biji. Şabaşa Hazret güzel bu xatıra bî kuzave mevana. Medine güzel lojistik sab xatıra çave bî kuzave. Ya Medine güzel lojistik bu xatıra bî kuzave. Çeke babu çeke. Ya Sabri Güzel'e بخاطر Ramazan Coşkun Mehmet Şirin Coşkun. متا زاوه مقبیله بخاطر بی کوزاوه. متا زاوه مقبیله بخاطر بی کوزاوه. یا مراد بخاطر دایگاه خوابسه. هیلالو. فاطمه دبجم یا دیوا یا معزه کردی من وقتی همه خوده ده اگر اینه بسمامه و بردیش خبر ده اگر اینه نابردی برا بندسته می‌کنم چپ که بابشن حبس و زندانا بسمامه مرده ده وای دلله فاطمه تکزی بره له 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 کله هگه دانی و کله هگه دانی هی ناره هی ناره هی ناره محمد بگا کله هگه دانی بشنا در شاخ دیرانه چاباغ مرمر دانی هی ناره هی ناره هی ناره چاباغ مرمر دانی بشنا در شاخ دیرانه. بجی فوتاسی هر بجی هر بجی ارقان شریف اغلو فوتاسی. دنگت انا على فوتو هر یا خلیل جوشخونه بخاطره. بخاطر ناصر گزل و عین الحیات آوی. اولا بجی. یا جمیل حجی عمر شاهین بخاطر باب زابه. شباش حجی یحیی سب خاطر چاوه بی کوزاوه میوانا یا خدانه کفیاس بی سب خاطر چاوه بی کوزاوه میوانا حجی یحیی سب خاطر چاوه بی کوزاوه میوانا خدانه کفیاس بی حجی یحیی سب خاطر بی کوزاوه هره چگه. ها ها ها. یار گوره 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 ممک هشیدا اوره یار گوره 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 ممک هشیدا اوره گورش مالین کوچرا گورش مالین کوچرا از گوره برام میزم یار گوره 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 یار گوره جان گوره. ترفع وتحب الغزل وتغزلت بينا حل شعرها ونزل لحجول رجلينا حلية كلها ودفو محلاها يا ربي نظرتها مثل الغزو استوطنت قلبي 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 قلبي. شباشا یا نیهاد گیزل بخاطر ما میخواه خیراتی خدانه گیزل و زستیگه یا نیهاد بخاطر ما میخواه خیراتی گیزل و زستیگه نیهاد بخاطر ما میخواه خیراتی نیهاد بخاطر گیزل لیک گیزل زستیگه هر بجی نیهاد گیزل بجی محمد شیرین بجی سره گوانده. یا لشکر گزل بخاطر بای خواه هادی گزل یا لشکر گزل بخاطر برای خواه هادی گزل اولا بجی. العرض من بر پنجره کالعزیزه کزیزره العرض من بر پنجره کالعزیزه کزیزره باب گچکی ما ببینه باب کنان باب کنان ما ببینه و دانه ما پیکو پالا و دانه ما پیکو پالا. شباشا یا خوشکه بیکه بخاطره بخاطره بیکان یا خواه خواه بیکو زاوه. هر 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 سب خاطر ناصر گیزل و دلالات لیویه هر شگه یالا. بخاطر ناصرم نخوش عشقات من بعد دکتر جان یرده از بین کردم کنم خمور گچه خوش عشقاتما من بند خطار جانیتا از بیر کرم کلمه خمور گچه. شباب شايز حجي سليمان سابقة رب السماخ عبد الحميد عبد الحميدي عبد الله فرحو. شباب شايز حجي سليمان سابقة رب السماخ عبد الحميدي عبد الله خيراتناوي سر سر شباب. هولا صبرش. يا يزوي حد سليمان ابو خاطري ابو خاطري بيكو صابي كيف خوش يا برو اخوان هولا بجي. چه جانن هر دل بیته شیر اخلو سمدال من نما دای برین گچه. نخوشی عشقات من بعد خطور جان یاده از بیل کرم کرم خمور گچه. مشخاله گله که دید با گله که اسبحی با مشخاله گله دید با گله که اسبحی با لسر من یاره 24 کسی با بسر من یاره 24 کسی با. سب خاطر ناصر گیسلم تلالات بله ناصرم. یا رجب جز خونه بخاطر فنر باخته. یا ایزه حج سلیمان بخاطر بسمون علی حج عمر احمد ابراهی خیراتی. هولا ممتار. مشخرة گلک دید با گلک سپاهی با مشخرة گلک دید با گلک سپاهی با لسر من یاره 24 کسی با لسر من یاره 24 کسی با. يلا بجي عمال خون بجي شباشا يا مالا طهارة سبقترا شاوه بيكو زاوه ميوانا يا مالا طهارة سبقترا شاوه بيكو زاوه مالا قاسم رامو كيف وخشيا حمو باليا سد سرا سد شوارا. يلا شجع يا يزبي حج سليمان بخاطره بس ما بخواست عیده حاجی. شربانو کسی یالا دای که قربانو تانه هلا تاناما به دست خوین مشانو شربانو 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 کسی یالا دای که قربانو تانه هلا تاناما به دست خوین مشانو شربانو شربانو شربانو. شباشا يا عبد الكريم قحواجي ابو خاطري بيكو زافي ومال بطا زافي. يا عبد الكريم قحواجي ابو خاطري بيكو زافي ومال بطا زافي. هولا تشوفرش. شباشا نچیربان سب خاطرا ابراهیم عثمان ابراهیم پس ما مخواه. خیراتنا ابراهیم عثمان ابراهیم. خیراتنا بسمام خواه. شباشا یا محمد رشید ابو شباشا نچیربان سب خاطرا بسمام خواه ابراهیم عثمان. خیراتنا ویرا. سد سرا سد شبا. دلالات دل ویرا بسا. یالا. یا محمد رشید ابو خاطر برین خواه برازین خواه. یا محمد رشید ابو خاطر برین خواه برازین خواه. یا محمد رشید ابو خاطر برین خواه برازین خواه. شرمانو کلمگو از گالیده دل که یار باراده تفکل سر منانو شرمانو شرمانو شرمانو. برخوادان خوشتوزم برخوادان مستوما لبوتان دیلانه عقیدان سرهردانه برخوادان خوشتوزم برخوادان مستوما لبوتان دیلانه عقیدان سرهردانه. شرم فرمانم سر دشمن دانایم لچیا زندانم شور شام دشواره. او شرم فرمانم سر دشمن دانایم لچیا زندانم شور شام دشواره. برخوادان خوش توزم برخوادان نامستوما لبوتا دیلانه عقید و سرهردانه. چگه الهinde kavacak verecek saçı halkan umudunu tek sonuçu elinde kırık sazı kıvırcık saçı halkan ümmeti onun tek sonuçu. Ahmet Kaya ölmez aklama bacı milyon milyon doğar Ahmet Kayalar milyon milyon doğar Ahmet Kayalar. Ahmet Kaya ölmez aklama bacı milyon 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 Ahmet Kayalar milyon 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 Ahmet Kayalar. شباشا یا محمد رشید ابو خاطره برخ سلیم یا محمد رشید ابو خاطره برخ سلیم. Başımın tacı, gönlün inacı, seni arar olup hep acı acı. Başımızın tacı, gönlün inacı, seni arar olduk hep acı acı. Ahmet Kaya ölmez, ağlama bacı, milyon milyon dolar Ahmet Kayalar milyon milyon doğar Ahmet Kayalar. Ahmet Kaya ölmez ağlama bacı. açık. Milyon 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 Ahmet Kayalar. Milyon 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 Ahmet Kayalar. Her çekin. Ya başa بخاطر بیکو زاوی. Sarı baba. Tamam. لمهردین و لبابوکه شر دهمام کرشه مهرکه لمهردین لبابوکه شر دهمام کرشه مهرکه خوشی شر ملبابوک مشی شر ملبابوک مشی بشی شر ملبابوکی بشی بشی شر ملبابوکه. چایه بابا که بداره لشکر ها سر به هزاره. چایه بابا که بداره لشکر ها سر به هزاره. لمن بوری آخین دورا لمن بوری آخین دورا لسر سر چند حوالا لسر سر چند حوالا. بخاطر باشاقا. هلا هلا. هنوصل هنوصل. بخاطر عجرینه. شباشو یا ناصر سب خاطر در الله دل خواه یا ناصر بخاطر گزیزه را خواه. میمی. هوال دلیل بباره بر خوشگاه آیتن آریش کرسن. هوال ره بر بباره بر خوشگاه آیتن آریش کرسن. بشی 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 شر مال بابوکه بشی شر مال بابوکه بشی بشی شر مال بابوکه بشی بشی شر مال بابوکه. زیرا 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 هر عیشه زیرا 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 مکر یاشما زیرا ناچه دگو هیا زیرا ناچه بزنده دوست زیرا ناچه گو هیا زیرا. هولا جی. نه چیربان نه چیربان هلو هلو گو بنده. شری شری نابدا کانی کل اجابدا شری شری نابدا کانی کل اجابدا خاتمانا بابدا بخاطر دیتناتا خاتونه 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 چاو زیتونه کچ عبدال دما حتی روژا مرنه کچ عبدال دما حتی روژا مرنه. بله بله شما یا جلادین گزاره بخاطر نبیا خواه باشاق. هولا هولا. بخاطر صلاح الدین دمیرتاش. شری شری نابدا کانی کل اجابدا شری شری نابدا کانی کل اجابدا خاتمالا بابدا بخاطر دیتنادا خاتونه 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 چاو زیتونه کشی عبدال دما حتی روژا مرنه. یا جلادین گزاره بخاطره. لالا محمدا داییک مگاری دنیا پاییزه باران دباره برف سپیکر شاکه متینا برف سپیکر شاکه متینا. خم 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 جتشيته تنگه کله خم خم جتشيته تنگه کله شاته او باجار کردا او باجار کردا کردا سری هلدا مالا قاسم رامو سری هلدا هر شک. والله تو تیمیا نیچی قمتانه میا والله تو تیمیا نیچی قمتانه میا او باجار کردان او باجار کردان کردان سنی هندا هی خم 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 چیته تنگه کلا شاته خم خم چیته تنگه کلا شاته او باجار کردان او باجار کردان کردان سنی هندا بالیو سری هندا بالیو یالا شکر. مالا مشکو سری هلدا. ها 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 گازنه متابه به دلاله گازی کن ملا و شیخ جزیره های گازنه متابه به دلاله گازی کن ملا و شیخ بغداده وای گازنه من تو به دلاله گازی کن ملا و شیخ جزیره. يا ناصر گیزه سر فاطمه میسا يا ناصر گیزه بخاطر فاطمه میسا بشین ناصر گیزه من بشین. شباش ناصر گیزر بخاطر فاطمه میسا فرحو. ناصر گیزر بخاطر فاطمه میسا فرحو. هر بجی. یا رجب جشخونه بخاطره سامپیولوگو یا برزا زان رزا زاید. عمر حلو عمر. بولا سالي بولا كوبي شاخ هندو سوره هاي ماله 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 شاخ هندو سوره جانگوری عقله شاخ هندو سوره ماله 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 شاخ هندو سوره جانگوری عقله بخاطر رجب گلایزیه. شباشا ياسر حديد كيسالا سبخت رمتا خفوتم جو خفوتم خيرتنا ورا ياسر حديد كيسالا سبخت رمتا خفوتم دايكا خفوتم سر حديد بخت رمتا خفوتم دايكا خفوتم خيرتنا ورا. ولا ممزلا شباشا سر حديد كيسالا سبخت رمتا سمروخ حديد شبخت رمتا شمروخ شباشا سر حديد سبخت رمتا Alkoç Şahip Oğlu, Gana Futla Asim Cizre. Şabaşa, Sılhadi Sabkatra Bıraka, İsemo, Hakimo, Nasır Celali, Sabkatra Bıraka Sabri Kubanda Vara. Şabaşa, Çorkulisi. Thank you. Şabaşa. Ya Sabri Güzel'e bu hatırı aynı hayata xwa. Ya Sabri Güzel'e bu hatırı منطقه فاطمه و دیا خوا. یا صبری گزاره بخاطر عین الحیات خوا. درجو. عربانة. كوريا. حلوة. زوتو اقدلين دو شمال كدهلين لمين انهل هتامرني تجانا ومرن تجانا ومرن. تني من بوتيا تني مالاتيا دلالي دلي مشتبه وما من كي هيا ما من كي هيا. زوتو اقدلين دو شمال كدهلين لمين انهل هتامرني تجانا ومرن تجانا ومرن. عمري مني تو جنا مني تو بلا بمرن اگر ملگلک تو بم ازو تو. عمري مني تو جنا مني تو بلا بمرن اگر ملگلک تو بم ازو تو. یارامن چه خوشی نینه نینه نینه. من جتوت به دلال من دل بوده دینه دینه دینه. ویژینه به یارامن چه خوشی نینه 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 نینه. من جتوت به دلال من دل بوده دینه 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 دینه. هندی استو هبن ام هردی فکرن سوز بد هتا مرنی استو جگبنبن. هندی استو هبن ام هردی فکرن سوز بد حتا مرنی استو جگبنبن. هندی استو هبن ام هردی فکرن سوز بد حتا مرنی استو جگبنبن. پوشنگ شربانه مراسین گلاتانه دل گلیان بردانه دل گلیان بردانه. هی هی خم خم کرد یا میدانه خم خم کرد یا میدانه. روی هیوا چاردانه برلوند و جوانه روی هیوا چاردانه. جگهل گرتی ملانه جگهل گرتی ملانه. هی هی شر و جنگ و حالانه شر و جنگ و حالانه. Erik dalı gevrektir, erik dalı gevrektir. Amanın basmaya gelmez, haydi basmaya gelmez. Elin kızı naziktir, el kızı naziktir. Amanın küsmeye gelmez, haydi küsmeye gelmez. Eller oynasın, eller diller kaynasın diller. Eller ne derse desinler, o dilleri niyesinler. Amanın oynasın, eller diller kaynasın diller. Eller ne derse desinler, o dilleri niyesinler. Erik dalı gevrektir, erik dalı gevrektir. Amanın eğmeye gelmez, haydi eğmeye gelmez.